يقول كيف ارثي ابن العم وواسيه وامسح دمعته وكيف بعزيه واكتب مرثيه وانا حزين. في موت نصار بن صالح زاد صدري حنته، حنين قلبي ما يحن البحر بمواجه، حنين زادت جروحي والوجع راكز بصدري خيمته، زادت جروحي والوجع راكز بصدري خيمته، من عين جاني ما تمنيتها على مر السنين. نصار موتك هزني واهتز ابويا واخوته وابوك صالح ضاق صدره زاد ضيقه والانين. برثيك يا ابن العم والهاجس كتب مرثيته، في موت نصار الكبد والروح والعين اليمين. يا صالح امر الله فوق الكل يفرض قوته، ما بين كاف ونون امره جعل القاسي. الصبر يا ابن العم والمؤمن رضي في دنيته ويقتنع بامر الله الفرد القوي الحي المتين. هذه الحياة وكل ما فيها يزول بقدرته، ما حد على الدنيا سلي لكن بفضله بات زين. فيها العنا فيها الألم والهم فارض هيبته، فيها الوجع فيها المشقة والحزن دايم يبين. دنيا تدور وكم عسر فيها تلاشت هيبته، والله يعصم قلبك الموجوع والله المعين. وتحمد الله واشكره سبحان محصي أمته، والموت بايأتي وكل احنا إلى الله راجعين. والصبر مفتاح الفرج والصبر من هو ميزته، يلهمه ربي بالتقى والصبر دايم كل حين. والمال والأولاد عند العبد تبقى زينته، والباقيات الصالحات فيها ثواب الثابتين. والختم بصلي على طه الشفيع الأمة، صلوا على من جاءنا بالنصر والحق المبين، صلوا على من جاءنا بالنصر والحق المبين.